بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات وش و وشدل و وشنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زندے تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہ باتے۔ شرپدار، اے دیوان پہ شما سمبھینتگ و ہر داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچا و گوانکی موجانی سرا مئے توارا سرکنائینگ ءِ ذمہ واری گون انت۔ شیشگا ہما دیم نندوک جاوید صالح بلوچ، گوں من نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ میڈیم ویو 1584 کلو ہرٹز سرا ما گوں شما تران کنگ ءَ۔ مروچی اکتوبر ماہ ءِ 10 تاریخ انت، 2023 سال انت۔ و ما بگوشیں کہ اے دیوان ءِ توکا کجام یک گوشداروکے کہ بہر زورگ لوٹیت، وتی دستا مہ پلیت، وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا گوں ما ہمراہداری بکن، گوں ما نزیکی بکن، گوں ما بجڑیتیں، دانکہ ما آئی ءِ گوں ما گپ و تران بیں، گپ و باوست بیں، آئی ءِ گپ و کلوہاں گوں تعمیراتی سوچا گوں بندوکیں گپاں ہم ما اشکنیں۔ گڑا مئے تب ہم وشنود، ما جہد کنیں کہ شمئے تباں ہم وشنود بکنیں۔ بلے دیوان ءِ بنداتی رنگا کمکے شمارا گمیگ ہم کنیں۔ مڑداراں، مروچی اکتوبر ءِ 10 تاریخ انت، 2023 انت۔ مرچیگا سوچ، بلے دو روچ پیسر، بزاں 8 اکتوبر ءَ گونڈوانی جہانی روچ بوتگ۔ و ہمے روچ ءِ تہا بازینے چہ افغانستان ءِ یا اوگانستان ءِ گونڈواں ابرم ءِ زہر ءَ چہ بیران بوتنت۔ بزاں زمین و آدمی زاد ءِ بدواہ انت۔ و ہمودا چنڈیت کہ مردمانا ہچ دابیں آسراتی یے نیست و ہشت و کلوہاں کہ مردمانی سرے ساہگ انت، آیانی سرا ہوار کنت ءُ بے میاریں گونڈواں بیران کنت۔ و انچوش کہ بازینے چہ فلسطین ءِ گونڈواں کہ اسرائیل ءِ گونڈواں بے میار مزنینانی مڑ و کڑانی سببا، مڑ و کستیگانی سببا بیران بوتنت۔ و بژنی گپ اش انت کہ کسی گوشا مورے ہم نہ وارت۔ گل و شادہی ہم کننت۔ مرچاں آدمی زاد ءِ اوبادگ ہونوار انت، بلکہ اولا کہوار بوتگ انت و دیمترا کئے زانت و زانگے گیش بوتگ و گوشت وار و مرچاں کہ کلکشانا ہم دستاں گپتگے و ہونوار انت۔ واہگ انت کہ روچے برسیت کہ گونڈواں مزنینانی جنگ و مڑ و کڑانی یا کستیگاں چہ یک کر و گستا کنگ بنت و ہچ گونڈوئے پت میار و باور یا کہ پہ ہاک ءِ واستا جنگ و کشگ مہ بیت۔ گڑا آ روچ پہ دل گونڈوانی روچ انت۔ بیایت وتی باوراں گونڈوانی سرا لاکم مکنیں۔ گونڈواں مئے نہ انت۔ گونڈو مئے نہ انت۔ آ وتیگ انت۔ آ وتی دور ءِ مردم انت۔ گڑا بل ات پہ وتا زندگی بکن انت۔ آ بلی زندگی کن انت۔ گوں ہاکاں، گوں گلاں لیب کن انت۔ پہ زور وتی ہما باوراں آیاں مان مریچینیں و بلے کہ گونڈواں وتی دور ءِ واستی مندیانی ردا وتی باوراں بجوڑین انت۔ نوں من چہ زہگانی ادب ءَ چیزے گوشت نہ کناں، وہدے کہ مزنیں اے انچو بے ادب انت کہ گونڈواں بے گناہ و میار انت و مزنینانی جنگ و آہانی کشت و کوش و آہانی ود مہ وتی جنگ و دعوا آہاں وتی ارجان کتگ انت۔ گڈسرا گونڈواں پیشی پدریچاں پہک ءَ شموشت انت و پہ وتا نوکیں زندے بجوڑین انت۔ مڑداراں، چکانی سبب ءَ مسترینانی مڑ و کڑ بوگ ءَ انت۔ چک بالکل اے ساعت ءَ کہ زہرگی شہماتے جاں دومی گونڈو گریتیں، گڑا آ گونڈو گوشی تو منا جتا، ایشی پتے کرا رو یا ماتے کرا رو یا براتے گا رو یا گوہارے گا رو، گڑا ہمے گونڈو گریوان انت۔ گڑا ہمے مستریں مردم کیتیں، پدا ہمے کسانیں گوگائیں زہگارا جنت، ناجباری کنت۔ نوں اے کہ جنتے گڑا آئی ءِ ماتے، آئی ءِ پتے، آئی ءِ براتے، آئی ءِ گوہارے چم ہم ہاس دینت۔ گڑا آ کیتیں پدا ایشی ءَ را جنت۔ نوں اے کسانیناں، ایشانی شہمات دور نہ رو، ایشاناں ہون ءُ چکر نہ کن ءُ ایشاناں پدرد نہ کن۔ اے ہمے ساہت ءَ وارت، دومی ساہت ءَ پدا گلاں، پدا یک جاگہاں، پدا لیب کناں۔ اے در حقیقت ءَ ایشانی مڑ ءُ کڑ نیاں، بلکنا ایشانی لیباں۔ نوں ایشاناں تربیت کئے دنتیں؟ تربیت تئی چاگرد داں، تربیت تئی مات ءُ پتی دیاں، تربیت تئی شعور یافتہیں مردم دیاں۔ وہدے کہ شعور یافتہیں مردم آناں توکا شعور مہ بیت، گڑا گونڈوانی شعور منی نزاں گیشتریں۔ انچو ما گندیں کہ گونڈو، یک روچے ما اسپتال ءَ شتاں، گونڈوے ءِ دست سمٹائیں، پیشانیگ ءَ، پٹیگ ءَ۔ پدا اے مردے ءَ را گونا من گو، اے گونڈو ءَ را چے بوتا؟ گوشی، اڑے شوم من جتا۔ من گو، پوہ، تو انگہ ایشی ءَ را شوم من جتا؟ اے چیا تو جتا؟ گوشی، منی چک ءَ شیطانی یے کتا، منی ٹیلی ویژن ءَ پروشتا۔ من گو، شر کہ ٹیلی ویژن ءَ پروشتا، بلے تو بایدیں چک ءَ را مجتے، مرچی ایشی چہ تو آئی ءَ را آورتا، تو پریشان ئے۔ تو کہ استیں ترا ہرچ ہم بوگا ئے، تو پریشان ئے ہم۔ اے گونڈو ءِ چی میار ئے؟ آ نزانت۔ آ پہ ناسرپدی اے کاراں کن۔ بلے مئے اے فیلئر ایں کہ ما وتی لوگ ءِ، وتی لوگمان ءِ، وتی چاگرد ءِ، وتی میتگ ءِ، وتی بازار ءِ، وتی قوم ءِ، وتی راج ءِ گونڈواناں آ شعور ءَ، آ سرپدی ءَ دات نہ کنیں۔ ما گندیں سوشلستان ءِ توکا، سوشل میڈیا ءِ توکا ہمے گونڈواں کاہن چونیں شریں شریں گپ جناں، چونیں شریں جوانیں گپ جناں، او سمجھداریں گپ جناں، او شریں شوکیں دابیں گپ جناں، بلے ما وتی گونڈواناں گوں بد ءُ کلام ءَ پیش کائیں۔ ایشی ءِ مقصد اشیں ما وتی چکاناں بدیں سوج وت دیگا ایں۔ اور ما آہاں وت گوشگا ایں کہ تو اے گپا را بجاں۔ ما دیم بدے یا دژمانے یا زاہے یا دعاہے یا مرگ ءُ دردے کنیں، گڑا آ مارا جی ءُ جان نہ کن۔ گڑا آ ہم مارا گوشی مرگ، درد۔ ادا گونڈو بدتمیز نہ بو، ادا مستریں بدتمیز بو۔ اے مئے فیلئر ایں۔ بہرحال، چک پل انت، چوش مہ بیت کہ آگی بمراں۔ ءُ دیمترا کائیں گوں شما حال احوال بیں، گوں شما کایاں دیمترا حال احوال کنیں، یک پربندے ءَ چی پد۔ مڑاہداراں، خلیل جبران گوشیت کہ گناہکار۔ خلیل جبران گوشیت کہ گناہکار کئے انت؟ ما درست گناہکاراں۔ ما وتی چاگردا، وتی کش ءُ کرا بچاریں، ما وتی لوگا بچاریں، ما وتی کارگس ءُ کارجاہاں بچاریں، ما وتی سوسائٹی ءَ بچاریں، ما وتی لیبی پٹ ءُ میداناں بچاریں کہ اودا ما گناہ گندیں کہ کجا رنگ ءَ دیما جنزانیں۔ ورناہے چار راہی ءِ سرا نشتگ ءُ پنڈگا ات۔ مزن پشتیں ورنا کہ گوژنا چنگ ترینتگ ات ءُ پادروہ بزاں پٹ پات ءِ سرا ہمک روا کنوکیں مردمے دیما دستا شہاران ات۔ گوں دلپدردی بژن سوالیگ ات۔ وتی بدبہتی ءُ بے تالیہی ءِ جاورا پدر کنان ات ءُ چہ گوژن ءِ جنجالاں وتی پاہاراں درشان کنان ات۔ شپا وتی بیرک بزاں کل کت، ورناہ ءِ لنٹ ہشک بوت انت ءُ آئی ءِ زبان ٹپی بوت، بلے آئی ءِ دست چو آئی ءِ لاپ ءِ وڑا ہورک اتنت۔ آ پاد اتک ءُ چہ شہر ءَ ڈن رہادگ بوت۔ شت ءُ لدا ءُ سیرے گریتے ءُ چریشی ءَ پد آئی ءَ وتی چم پہ آزمان ءِ نیمگ ءَ چست کت انت۔ آئی ءِ چمانی سرا ارسانی پوشاک مان پوشگا اتنت۔ اے جاورا گژن آئی ءَ را بدحال کنان ات۔ آئی ءَ گوشت، او ہدا! من سیٹھ ءِ گورا کارے ءِ شوہاز ءَ شتاں، بلے منی دانگ دانگیں دیم، منی دانگ دانگیں دیما آئی ءَ کہ دیست، گڑا منا آئی ءَ درک کت۔ من آرام ءُ وژدلی ءِ درا ہم شتاں، بلے منی دستانی ہورکی منی ناچاری ات۔ بس پہ بیلی ءِ نانے ءِ بدل ءَ من کار کنگ لوٹت، بلے منی شومی کہ چریشی ءَ ہوں زبہر۔ بے وسی ءَ پہ پنڈگ ءَ دست ہوں شہارت، بلے منی پاکیں ہدا، تئی مہلوک ءَ منا دیست ءُ گوشتش کہ اے دراہ ءُ زرنگیں مردمے۔ ءُ چوشیں مردم ءَ پنڈگ دیگ، چوشیں مردم ءَ پنڈگ دیگ شر نہ انت۔ یا رب، منا منی مات ءَ چہ تئی حکم ءَ پیداک کت ءُ من تئی اوست ءَ زندگاں، گڑا مہلوک منا نان ءِ چنڈے پرچا نہ دینت؟ ءُ من و تئی نام ءِ سرا لوٹگایاں۔ گمجتیں ورناہ ءِ دیما رنگ رنگیں ہیالاں سر کشان کت و آئی ءِ چم چو انگرا گوارگا اتنت و آ پاد اتک و چہ درچکانی ہشکیں شاہاں یک مزنیں لٹے پروشت و پدا آئی ءَ شہر ءِ نیمگا دستے تچک کت، گوں چیہالے ءَ گوشت، من وتی پیشانی ءِ ہیدانی بدل ءَ زند لوٹت، بلے منا دست نہ کپت۔ نوں من آئی ءَ را چہ وتی باسکانی تمردیں زور ءَ پچ گراں۔ من گوں مہر نان لوٹت، بلے مہلوک ءَ منی نیمگ ءَ دلگوش ہم نہ کت۔ نوں من زوراکی و تمردی ءِ سرا نہ ایوک ءَ نان پچ گراں، بلکیں دگہ باز چیز۔ و آ دیگ ءَ ناچار بنت۔ یک عہدے گوست، یک وہدے گوست، ورنا چہ وتی ہمے کینگ ءَ بلکنا گردناں سندان بوت و چہ ماڑی ءِ جوڑ کنگ ءِ ہاترا ارواہانی عبادت جاہاں پروشان ات و ات کہ آئی ءِ گورا مڈی باز بوت، زر باز بوت، دلاوری ءَ ہوں نام کپتگ ات۔ ملک ءِ ڈونگاں آئی ءَ را دوست داشت و حاکمانی ٹولی چرآئی ءِ نام ءَ لرزتنت و انچیں وہدے کہ بادشاہ ءَ آئی ءَ را شہر ءِ تہا وتی نائب جوڑ کت و وتی گچینی مردمانی ردا کت و آئی ءَ را کماشی ہم دات۔ اے ڈولا بنی آدم چہ وتی مزی یا کہ وتی مزوری یا وتی مزی گریاں بزگ و دز و ڈونگ و چہ وتی زورانسری ءَ بے رحمی ءَ ایمنی ءِ وہداراں بلکنا مردم کش جوڑ بنت۔ نوں ما گندیں یک کسانکیں تامرے ہم است، ما اشی ءَ را چارگا اتیں۔ گڑا یک پیریں کماشے ءَ وتی چک گون انت و واترتا۔ گڑا مردے آتک ایشی ءَ را جست کت، گنڈاہے ءَ۔ گوشی، ایشی ءَ تو کجا برے؟ گوشی، ٹیچر ءَ کشتہ کہ ایشی ءَ را بوٹ نیست۔ ما وال تو گندے لنگے آں، مزورے آں، وتی گشاد ءَ چکانی لاپ ءِ والینگ ءَ چنڈے چانڈے کناں، شپ ءَ روچے کناں، نہ شپ، مئے شپ ءِ شام ہم علت و بلاہے۔ گڑا مرد ءَ گوشت کہ گونڈو ءَ را بیا سوار کن۔ گونڈو ءَ سوار کت، دیم پہ اسکول ءَ شت۔ پاد پاد ءِ سرا کت، سگریٹ دپ ءَ کت، چشمہ ءَ را کشت۔ گوشتی، ہیڈ ماسٹر تو ئے؟ گوشتی، ہاں۔ گوشی، گونڈو تو پرچا کشت؟ نیلاں۔ بغیر بوٹا و بغیر گد و پچ و پوشاک ءَ، بغیر بستہ ءَ ما اسکول ءَ کس ءَ را داخل نہ کناں۔ اے مئے اسکول ءِ ریکوائرمنٹ ایں۔ گڑا مرد ءَ گوشت کہ تو زانے کئی گونڈو ایں؟ اے منی گونڈو ایں۔ گڑا مرد ءَ کارچ ءَ را کشت، یک نیمگے ایر کو، چہ لانک ءَ چہ وتی تپنگ ءَ را کشت، پستول ءَ را کشت ایر کت۔ گوشی، نوں کارچ پستول چو دستا انت و دیمے ٹال کت ہمے ٹیچر ءِ نیمگا۔ ٹیچر ءَ ایدے روت و ایدے کیت۔ گوشی، من ترا گوشاں، من مرچی یک بلاہیں ڈونگے جوڑاں، من مرچی یک بلاہیں قاتلے جوڑ بوتگاں، چنچو مردم من جتگ و کشتگ و پروشتگ و بے رحمی ءَ۔ دیمتر ءَ بارے بلکیں تئی بہ بی۔ منی سبب ہمے اسکول ءِ ہیڈ ماسٹر ءِ گد و پچ و پوشاک و بوٹانی بوت کہ منا کشتے۔ نوں ادا چہ زانگ بی کہ تو لوٹے کہ اے گونڈو ہم چاگرد ءِ یک بدکاریں گونڈوے جوڑ بہ بی، یک سلکاریں ناشرکارے جوڑ بہ بی۔ بہتر و شرتر ہمیش انت کہ تو اے گونڈو ءَ را اسکول ءَ دوار داخلہ کن۔ گوشی، من داخلے کن، منا معاف کن، من داخلے کن۔ گوشی، شگر انت کہ اے ڈونگا، اے دزا منی چم پچ کتاں۔ رویں یک پربندے نیمگا، شما اگن ٹیلیفون کنگ لوٹے، مئے ٹیلیفون کنوک لمیٹڈ آں، عبدالباقی جاپان ءَ، او ما بچاراں کہ مارا جنید شاہی تمپی ہم فون کن، سنگینی گوہار نازش ہم مارا فون کن، او حیدر علی ہم مارا فون کن، آ دگہ گوشداروک سک کم فون کناں، برے برے عزیز ڈولی ءَ، ما عظیم ڈولی زی گوشتگ ءَ، عزیز ڈولی ہم برے برے مارا ٹیلیفون کنت ایں۔ ما اے کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکا منتواریں، اشانی ٹیلیفونانی ہم وداریگیں۔ گوشداریں پربندا، پدا کائیں گوں شما جوڑیں۔ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ گوں شما تران کنگا ایں۔ مڑدراں چاگردی آلودگی ءِ سرا سائنس زانت ءَ وتی گشتانک کم زانتی ءِ نیمگ ءَ ترینگ لوٹت و سنگتاں روزی رسان ءَ ماں آزمان ءَ وتی رحمتانی اوزون اڈ کتگ کہ جہنمی ارواہ ایر آہگ ءِ راہ ءَ در مگیجنت۔ بلے مئے گناہ و ہرابی زہریں گیسانی درمیان ءَ بلکنا برز ءَ شتگ ءُ اوزون اش چاڑینتگ ءُ اوزون ءَ را چار ٹنگ کتگ۔ نوں مارا کنگی انت چے؟ چہ گوشداروکاں کسے ءَ جست کت، ما کہ ہمائی ءِ کنگ ءَ ہیلدار انت، بزاں ہچ کنگی نہ انت اور آئی ءَ را سائنس زانت زاننت ءُ آئی ءَ را سائنس زانت بلکنا بچکندگ ءَ لگت، گڑا ہدا ءَ وتی حکم داتگ کہ نوں جہندم ءَ یک پارگی مئے دگنیا ءَ بیار ایت۔ جی، یک ٹیلیفونی بنداتی کال ہوارے کنیں، چارنی کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام، عبدالباقی جاپان، وش اتکے مئے دیوان ءَ۔ وشنام بات ئے سر، جوڑ وش ئے، قدیر صاحب، خیر خیریت ئے؟ شکر الحمدللہ۔ ما بچاراں کہ دو روچ پیسر ما اے بنگپ ءِ سر مارا ایر کنگی ات، بلے مئے دیوان نہ بوتا۔ بلکنا شہزاد صاحب ءِ دیوان بوتا۔ اور ما بگوشاں کہ اے 8 تاریخ ءَ گونڈوانی میان استمانی روچ دارگ بوتا۔ او چک و چوناہا پل انت، او چکانی چارگ، او چکانی نگہداشت مات و پت ءِ ذمہ واری انت، بلکنا مئے چاگرد ءِ ہر تک ءِ مردمانی ذمہ واری انت کہ آہانی چار ءَ دلگوش کنگ بہ بی۔ اے بابت ءَ تو مارا چی سرپدی دات کت کن ئے؟ جی سر، چرا چک مئے باندگیں پدریچ انت۔ تو آہانی سنبھال کنگ، آہانی وانینگ، آہانی ہستیں ہما چاگردی گد ءُ بوہی، تو ہستیں آہانی لوگ ءِ توکا سبق دیگ، ہمیشہ جی۔ سرحال بارہ گپ ءُ رپ آئے نا؟ بالکل، بالکل، صحیح۔ جی، سر، جی۔ آواز پیداک ایں؟ جی، جی، بالکل، تئی آواز پیداک ایں اور ہمیشانی سر ما گپ جنگا ایں۔ تو بایدیں سر، چونائی گپا سر، مئے وتی گونڈو بوتگاں سر، ما آہاں لوگ ءِ توکا ہم شریں سبق دییں اور آہاں شریں وانگ ءِ پڑا ہم سکین دییں۔ بلے۔ اور چیزے سر، ما گونڈو گنداں کہ قدیر صاحب، ما بازارا کہ رواں، بلے، ہمے بلے۔ گیریجا رواں، دگہ جاگہ رواں، تو ما جی۔ گونڈوانا انٹرویو گراں، ہمے کہ کاراں ہاں۔ تو اے گوشاں کہ مارا لوگ ءِ توکا چہ مکن کنگ بی کہ وانگا مروئے، مارا خرچ نہیں، اے وڑے آ وڑے شما برو کار بکنے، تو بایدیں جی۔ گلیں گوشداروک کہ گوشدارگا ہاں تو زیاتر کوشش بکناں، ہمے گورنمنٹ اسکولاں خرچ نیست ایں۔ صرف تو یک جوڑے گد گرے، ترا 2 سال ءَ بس ایں، تو ہستیں کوشش ما بکنیں کہ گونڈوانا بوانینیں۔ جی، جی۔ کہ وانگ ہم زانگیں، وانگ چمی چم زانگ بی، بغیر بالکل۔ وانگا انوگیں دور توکا، منی انداز توکا تو ہچ دیمروی کت نہ کنے، ہچ وڑے تو چیز زانت نہ کنے، تو وتی توکا تو شعور مان نہ بی۔ تو توکا ہما مطلب جہلی و برزی تو نہ زانے مردمے گا۔ بلے۔ تو باید مردم کوشش بکن کہ وانگے نیمگا زور بدات سر۔ جی، باز جوانیں، باز جوانیں شورے، باز جوانیں یک نصیحتے، پہ ہما پتاں، پہ ہما ماتاں۔ قدیر صاحب، ما بازار کہ ہر وقت رو، ما پانچ شش گونڈو کہ ہستیں، پجارو کنے گیریجا ہاں۔ جی، جی، تو ما جی، اشاں جی۔ باز سک باز انٹرویو گراں۔ بلے، شر سک کرے۔ باز وتی کرا نادیناں۔ جی، جی، سک جی۔ شری سرا وتی کرا نادیناں تو آہاں ما جی، جی۔ 10 20 کلدار زر ہم دیاں، جی، کرا جی۔ نادیناں تو ما شریں وڑیا گپ رپ جناں۔ جی، تو جی۔ سے چار مردماں گوشتگ برل۔ ما لالا تئی گپانی مطابق ءَ ما رویں وانے، ما پت و ماتانی گپاں نزوریں، ما مزورتے۔ وانے سر۔ آہاں، بلے سر، بگوش۔ آ مئے قوم نہ سر، چونکہ بس زیادتر ڈنی قوم ہم اچھا، ڈنی قوم ہم صحیح گوشے۔ بلے اے تبلیغ ءَ جاری بکاں، بلکہ نہ ایشی توکا کمکے انگت گیشی بیار۔ تو آئی ءَ را بگوش کہ تئی مسئلہ چی دومی گپ دگہ تبلیغ سر ما کنگا ہاں۔ بلے، بلے۔ ما دگ سرا کہ وتی نشتگاں، ہمدا کہ منی کرا گیریجے ہستیں، ہمدا کہ مطلب جی، جی۔ نشئی مردم کہ سامان کاراں، ما اشاں جی۔ لوٹائیناں وتی کرا و جی۔ آپ واریناں و اشاں ہم شریں سوج دیاں۔ اے ہم سر منی ہم تبلیغی تو بسم کہ اے سک باز جاری ایں و یک و دو مردم منی گپ کمکے زرتا نہ زرتا، بلے من کرا منگاں کہ ما تئی لالا گپا زوریں کہ ما جی، وتی جی۔ چیزا را سک باز کم کتگ۔ جی، جی، بلے اے کار ءِ ہمراہی ءَ اے کار ہم ترا کنگی عبدالباقی جاپان، کہ تو تبلیغ ءِ ہمراہی ءَ ہمے گونڈواناں کہ تو کاہل کنے، ہمے گونڈواناں کہ تو چکے وتی نیمگاہانی انان ءَ گور کنے، او وتی ہمے پنتاں، وتی سوجاں، وتی چیاں، ایشی توکا انگا گیشی بیار، ہمے گونڈو کہ کاہل بوتاں، راضی بوتاں، گڑا تو ایشاناں جوڑا جوڑا اسکولی گد بگر، او جوڑہ ءِ بوٹ اش بگر بدے، اگر تئی طاقت ہستیں، او یک بستہ ءِ بگر۔ بالکل سر۔ جی، جی، اے کارا ہم بکن گوں۔ بالکل بگوش، سر، من بگوش۔ طاقت ہستے سر، ما کوشش کناں کہ ما بالکل۔ یک و دو گونڈو تو یک و زندگی توکا سر، ما اگر یک ثوابی کار بکناں، من یک ثوابی کار، بلکہ شاید منا ہما نہ، نہ، گار نہ بی۔ بداں تو قیامتا کار بداں۔ نہ، نہ، گار نہ بی۔ سکیں شریں کارے، اگر جی۔ 1000، 2000 کلدار تئی نقصان بہ بی، نہ، نہ بی نقصان۔ نقصان نہ باں۔ نقصان نہ باں، اے کیش ڈپازٹ آں۔ اے کیش ڈپازٹ آں، اے بزاں واپس کہاں۔ او دگہ منا انگا حالے بدے، عبدالباقی جاپان، کہ تئی کرا ریڈیو ءِ توار گیش گیش کنگا ایں چون؟ سر، منی کرا صاف ایں سر، منی ریڈیو مطلب شرکیں ریڈیو وتی من وقتی زمانہ ایں، بلے ہاں۔ زیکو مطلب زیکا منا کمو ٹیم نہ رسا، گوشدار کہ منی جنریٹر اسٹارٹ بوتا، منی وازدار سر ہمے داں، بلے، جنریٹر بلے۔ اسٹارٹ، بلے 3 بجے جی۔ چیزی منٹ ما بند کو جنریٹر۔ بلے۔ نو من ہمے جاگہ مراگش گوں جی، جی، بالکل آؤ۔ مارا یاد کنگ ءَ مئے دوست دوزواہیں گوشداروکے دیریگی مئے گراکے احسان چہ آسکانی ءَ، آسکانی تربت ءَ چہ گوشگ ءَ کہ سلامت بات ئے، ما نشتگاں شمئے پروگرام ءَ دلگوشاں، پروگرام کمو گژ گژ ءَ انت۔ او سہبی ساپ ءَ، سہبی ساپ بوتا، انو گژ گژ کنگ ءَ انت۔ نوں من نزاناں، تو بوت کت کن کہ بجلی ءِ توکا اتکے، گڑا بجلی سک اثر انداز کن، کسانیں شنکاری یے، نوں ترا بجلی ءَ چہ درآیگی انت، ترا سولراں چہ درآیگی انت، ترا ریڈیو زورگی یک ہورک و ہالیگیں جاگہے ءَ، کاپری ءِ چیرا سارتیں ساہگے ءَ دگہ نندگی کہ آودا ترا گرم ہم مکن و ترا آئی ہمراہی ءَ تو ریڈیو ءَ ہم گوش داشت کت بکنے۔ بلے عبدالباقی جاپان ءَ باز جوانیں گپ جت و آ گوشگا انت کہ من رواں بازار ءَ گوں مردماں گلگدار باں، گوں گونڈواں گلگدار باں، ما ہمے ماراں۔ اے ڈولیں مردم، اے دابیں مردم، حقیقی مردم ما گوشاں کہ ہمیشاں کہ آئی ءَ وتی راج ءِ، آئی ءَ انسانیت ءِ فکریں۔ آ مردمے نہ انت کہ تہنا وتی قوم ءَ را چاری، بلکن آ ایز اے انسانیت مردم ءَ را چاری و آ مدد کنگ لوٹی۔ اگاں ما اے بارہ ءَ گپ بجنیں، گڑا مئے پراہ و شاہگانیں مئے علاقہ ءِ مذہبی یک مردمے، ملا احمد دشتی ءِ نام تقریباً شما درستاں اشکتا۔ آئی ءِ وابستگی، آئی ءِ تعلق و سیادی من ریڈیو تربت ءَ ہم گون بوتا۔ بازیں آئی ءِ مذہبی گشتانک ہستاں، آئی ءِ دگہ چیز ہم ہستاں۔ صحافت دنیا ءَ ہم آئی ءَ کار ہم کتا۔ ابید چریشی ءَ، گڑا آئی ءَ چون کتا، آئی ءَ ہمے ڈولیں مردمانی مدد و کمک پہ چیرکائی کتا و بازیں جنوزام بوتگاں، آہانا خرچ و درچ وتی جندے جیبا چہ داتا، بلے آئی ءَ ہچبر نام نہ گپتا، آئی ءَ ہچبر کسر نہ گوشتا کہ من کسے ءِ مدد ءَ کنگا آں۔ مئے سنگتے گوشی، اے منی چمے دیمیگیں، اے منی چمے دیمیگیں کہ یک گونڈوے بوتا، لنگے بوتا، ایشرا توارے کتا یتکا۔ گوشتی کہ تو تکلیف نہ بے، چونچو عبدالباقی جاپان تئی وڑا۔ تو اے ترا دستانی سرا تو روگا ئے تو تکلیف نہ بے۔ گوشتی کہ واجہ من مجبوراں۔ گوشتی کہ تو چیا مجبور ئے؟ گڑا تو بنند۔ گوشی من نشت نہ کناں کہ لاپے لوٹی۔ ما ادا کاہاں بازار دستے شہاراں۔ منا لاپے لوٹی۔ گوشتی چرا تو برو، ترا کسے سیکلے بداں، گڑا تو چون کنے؟ گوشی سیکلے بداں، چدو وشتر بی، منی تکلیف کم و کمتر بی۔ گڑا گوشی شر تو برو، ماہے رند بیا۔ 10، 15 روچاں چو رند بیا۔ گوشی گڑا اے ما، گوشی اتفاقاً ما ہم پدا شتگوں ہمودا، من دیستا اے گونڈوے ہمے پنڈوکے توار کتا، ہمے چکارا توارے کتا، ہمے زہگارا توارے کتا، گڑا ایشیارا برتگے پشتا ہمے سیکلے داتا، گوشتی سیکل سوار بو، اے پشتی نیمگا چہ درا برو۔ بس اندازہ بکن، یک مردمے پہ وتی انسانیتا انچو ہدوناکیں۔ پرچہ کہ آئی ءَ را اللہ ءَ داتا۔ ما دعا کنیں کہ آئی ءِ قبر ءَ اللہ چہ نوراں چہ پر نور بکن۔ ہر ہما مردم کہ نیکی کن، آ یقیناً زندگ انت، آ نمیران انت۔ مرچی ٹیلیفون گاراں جنید شاہی تمپی ءَ، مرچی ٹیلیفون گاریں نازش حیدری ہم ٹیلیفون گاریں۔ بلے شما ٹیلیفون کہ کاہاں گڑا دیوان ءِ براہ جوڑ باں۔ اے ساعت و دمان ءَ گڑا رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال بیں۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ اے ساعت و دمان ءَ گچینی وہد و پاسانی ردا 3 بج و 53 منٹ بوتگاں۔ ٹیلیفون گوں ما جوڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جنید نور شاہی تمپی۔ سر، ما، بالکل سر۔ ماشاءاللہ پروگرام زبردست ہیں اور لیکن ماشاءاللہ ریڈیو آواز بہت صاف ہے، صاف پیداک ہے۔ بلے، بلے، بلے۔ احسان آسکانی ہے، احسان آسکانی ہے، بلے آسکانی بازار آپسرا آئی گوشیں کہ آواز صاف نہ بوت کت کن کہ یک چیزے آئی را خراب کنگا ہے، متاثر کنگا ہے، کنفلکٹ بوتا۔ جی، جی، بالکل۔ جی، جی۔ اچھا سر، ماشاءاللہ، باز وشیں گپ جنگ ءَ اور انچو ہمے وڑیں سوچ، مولا احمد ءِ وڑیں سوچ ہر کس بداری گڑا آ مردم کامیاب بی۔ جی۔ پرچا کہ اے مئے بھی مارا اے سوچ بھی دارگی ایں، ہر کس ءَ اے سوچ دارگی ایں کہ یک گونڈوے وانگ لوٹی، یک وانگی واسطہ یا ہما پیسہ زرے لوٹی، خرچ کنگ لوٹی، جی۔ گڑا ہمے گونڈو مدد بکن۔ جی۔ پرچا اے گونڈو مدد کنگ ءَ ما اے دنیا ءَ وت بھی ما نامدار باں، آخرت وتی جاگہ روشنا بی۔ جی۔ اور اے عیدی اتکاں ما روشنا ما مئے نام ءَ شری و گلی۔ جی بالکل، راست گوشے۔ باز جوانیں سوچے کہ ملا احمد دشتی ءِ بوتا، باز جوانیں سوچے کہ عبدالباقی جاپان ءَ ہم ہستیں۔ و باید اشیں کہ ما استگاریں، ما کرا ہستیں، من نیست و نیزگاریں مردمانی ہیالداری ءَ بکنیں۔ اے گار نبی بلکہ کم نبی، گیشتر بی۔ اگاں ما گندیں یہ مردمے نادراہے، آئی ءَ را زرے ضرورتیں، زر آ نہ رسگائیں، آئی ءِ علاج ءِ واسطہ، آئی ءِ گولی ءِ واسطہ، گڑا قیامت روچ ءَ یقین بزاں، گڑا اللہ تبارک و تعالی منا اے جستا کاں و منا گوشی۔ انو یک وائسے یلہ ہیں کہ در نبی ءِ، بلکنا ما بگوشاں کہ آئی ءِ گوشتنانی سرا عمل نہ کنوکیں مردم، آ گوشی کہ واجہ گریوگا ایں، در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم وابے توکا ایشی دیستا، آ گریوگا ایں۔ اور آئی ءِ ہمراہی ءَ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آ ہم گریوگا ایں۔ نو اے گریوگا ہاں گوشگا کہ بھئی پرچا منی امتی چوشیں، پرچا منی امتی بدحال ایں و سلگت و سلکاری ءِ توکا کپتا، کس مہ پرسی ءِ حال ایں۔ اور آ گوشی ما وتی امت ءِ اے کرتوت و اے عادت و اے اتواراں گندگاں من باز پریشان اوں۔ واٹس ایپ ءِ توکا سوب ما اشکت۔ نو ایشی مقصد اش کہ اللہ تبارک و تعالی چمے اے عملا چہ بالکل وش نہ بی۔ گڑا یقیناً توپان کاہاں، یقیناً حادثات کاہاں، یقیناً زمین جنبیت، گڑا مارا مان پتائی مئے ہمراہی ءَ، مئے ہما کہ عمل کنوکاں ایشانی ہمراہی ءَ ہما گوگاہیں چکانا ہم پتائیت بات گوں، گڑا پمیشکا گوشاں کہ آسکے کپی گڑا تر و ہشک نازاں۔ جی بالکل لالا جان، ہمے وڑیں۔ جی۔ پرچا کہ لالا جان، انی مئے انچیں دورے کہ یک ہمساہگے وتی لوگ ءِ توکا وتی چکانی گوما کہ نشتہ، وشیں ورگ و وراکی ورگاں، فروٹ ورگاں، اور دومی ہمساہگے چکا بلکہ آ نہاری یا ہمشام ایں، جی۔ آ ہمشامی گوما وپتی۔ گڑا ادا اللہ پاک سک ناراض بیت وتی بندہ سرا کہ منی بندہ اے چی کنگا تو، پرچا ہمے واسطہ کہ مئے سرا اے چوشیں گرانیں عذاب پیداک اں، اے چوشیں مہنگائی، اے چوشیں بیماری، اے کہ استیں کہ مئے عملانی وجہ چہ پیداک اں۔ بالکل۔ اللہ پاک مئے سرا و رحم بکن، اللہ پاک مئے وڑیں گناہگاراں و معاف بکنت۔ جی، بالکل۔ لک ہزار وار منت وار، تو نان وارتہ انا؟ جی، لالا جان وارتہ۔ جاویدا ہوں وارتہ، نہ وارتگیں مردم منو گڑا منا اجازت دے، من رواں نا۔ چل ٹھیک ہے۔ وش وشدل بات ئے، سلامت بات ئے، خیر مسکرائی کنیں گوں شما۔ تو دیوان توکا باہر زورت، تو باز جوانیں گپ جت اور دیوان ہم وہد پاس وتی گڈی سیم سر سر بوتا۔ اور لوٹیں اجازت گوں ہمے قول و قرار، انشاءاللہ کہ زندگ بیں گڑا دوار گندگ بیں۔ ہمیش نا ماور نان جاوید نے لگائیں۔ نازش چون ئے تو؟ من چون وش، تو چون وش، برابر طبیعت وش ئے؟ شکر ایں، تو آخری وہد اتکے تو، تو گوشے من نانا مور، من نانا وو بلوا۔ اینا تو نانا بر بلے من کیسے جی۔ کم بزی بیتگا تو ہمے جی، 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 بلے، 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 اتکگے شر اتکگے، ٹائم ہستیں، 1 و 2 منٹ ہستیں۔ جی سر، بلے من گپ نہ کن، چی سر گپ آئی؟ ہر رہی۔ تو گپ بجان۔ جی سر۔ گونڈوانی روچ بوتا 8 تاریخ ءَ، بلے منی دیوان نہ بوتا، میان استمانی تک ءَ۔ بلے سر، گڈ سر من یک پیغامے دیگ بوتا۔ بدے پیغاما۔ اچھا سر، انچو کہ پاکستان ءَ دگہ ایریا ہم بچار، پنجاب یا لاہور ءَ، ہودے کہ استیں آتوار روچ ءَ کہ استیں بلائیں بلائیں بک اسٹال جنگ بیت نا۔ نوں مئے ہم مکران ڈویژن کہ سک باز مزن ایں۔ ما سرکار ءِ نیمگا چہ اے ریکویسٹ کنیں کہ انچیں اسٹوڈنٹ ہستی آ اودے کتاب گپت نہ کنیں، پرچا کتابانی نیاد کہ سک باز ایں۔ وھدے کہ اسٹال لگی آ کتابانی نیاد کہ استیں کم تر ایں۔ کم تر۔ نوں من لوٹاں کہ وری اتوار روچ ءَ کہ استیں ہر اتوار ءَ کہ استیں بک اسٹال لگی تاکہ ہما کسانیں نودربر یا کہ مزنیں نودربر، نیزگاریں نودربر کہ استیں شریں وڑے ءَ کتاباں بہا بزوراں و وتی راج ءَ وتی قوم ءَ کہ استیں شریں وڑے ءَ دیما ببراں و آیاں توکا شعور و زانت ہم کہ استیں بیت۔ بالکل کہتے اور اے کسے اکیڈمیز آنی کاراں اور اے ہما اکیڈمی آنی ذمہ واری انت تو ہمودا اے گپ چست کنگ بہ بیتیں گڑا اے بند و بوج بوت کت کنت، پاسیبل ہے۔ جی سر، ہما سرکاری تک ءِ مردم ہم اے کارا گامگیج چست کت کناں، ہما کہ چاگردی مزنیں مردم ہم اے کارا کت کت کننت۔ جی، صحیح گوشے، لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے، وتی شر شوکیں پیغامے دیگے، تو ہم سلامت بات ئے بانک نازش، اے دیوان گڈی بہر آتکگا نوں اے ما وزاں کہ تو ہے نا متی گراکاں زانا۔ تو نان وارتا تو منا میل نوں نانے ورائے۔ نا، اچھا تو جتا نمبر نہ لگتا۔ ہاں، ہاں، بگوش چے گوشگ لوٹے من دیوانا۔ آ، نوں نان ورگا، نوں گپ کٹتا، نوں ٹیم ہم کٹتا۔ سلامت بات ئے، تو وتی بہرہ مندی المی کت۔ لک منت حیدر جان، لک منت، لک۔